فعلا غذای رسید و علی جان هم تقاضای کباب و پلو کردن دیگه، اینا بخورن ببینیم که غذای افغانی برشان چطور است، آیا مورد پسندش است یا خیر. Hello guys, right now I will ask the random guy, how can I get the koti sangi? Follow. استا علی جان روان کردیم باش که عکس العمل وطن دارای ما را ببینیم که چی هست. داخل کوچه زمانی شدم امید تصور کردم که رفتم به گذشته، خانه های بسیار تو قدیمی و قشنگ با مو سبک معماری سابقه که در اینجا جور شده بود همش همه تو زنده و آباد وجود داره. از این خاطره ازی بسیار زیاد است، یکی خانه ازی قدیمی است، چهار بازار نزدیک ماست. آها. هر طرف که بریم پس همینجا هستیم، در مرکز کابل هستیم. خیلی خوب. این خانه معمولا قدامتشان چقدر ساله باشه؟ 120 سال 130 سال میشد این خانه که هست. کار ما خیره به نام کسب چپلی دوزی میگن. چپلی دوزی؟ آه، یعنی نمونه چپلق هم پیدا کردیم. یک خوبی از این که هست، کیفیت از این هست که در اثر سمت و همین چیزایی که آه سنگی چیزا نه نمیلخشه، 10 سال 15 سال 20 سال ازش استفاده. چپلیه که 20 سال براتان کار میده با ورنتی و ضمانت. سلام بیننده های عزیز و نازنین، امروز هم خوشبختانه که علی جان همراه ما هستن و میخواییم بعضی موقعیت های شهر کابل همراه علی جان بگردیم. علی جان سلام. علیکم سلام. خوب هستی؟ خوبم. علی جان خوب هستی؟ چند جمله دری را یاد گرفته. Yeah, thank you guys. I'm having great time here. It's my second day. And yeah, everything is really fine. People are so friendly. And yeah. I love you guys. Thank you for everything. I appreciate you also. بسیار خوب دوستای عزیز. میخوایم همراه علی جان حالا بریم یک طعم غذای افغانی را برای علی جان هم البته ببریم شک رستورانتی که نوش جان بکنه. وقت چاشت است البته، ما هم نان نخوردیم، درست است؟ حسین جان بریم نه؟ بریم. خب دوستای عزیز Let's go to our restaurant. Okay, let's go. Sick kebab. Would you like to have a kebab? Maybe sick kebab, why not? With the palau? Palau, right? Palau, khabili. Yes, as you wish. Afghani palau. Afghani palau and also kebab. Yes. Is sick kebab Afghani kebab? Or somewhere else? I don't know. What page do you? Sick kebab and kebab as Afghanistan as you ask. Yes. اینجا بریم. We should ask for one palau and two kebab. Kebab is beef, right? Yes. It's traditional one, right? Traditional yes. Afghan. Yes. 100%. Okay. And also palau. All right. Okay. All of them traditional Afghani food, right? Actually, we will ask if they are traditional Afghani palau or somehow not. Okay. No problem. Fine. No problem. Let's order one palau and one kebab. If it's not enough, another kebab. Okay. The kebab is 200 and a half. My chap palau is 300. Wait, you know it. You are better than I know the price. I don't know the prices actually. It is about 800. It's about 800 Afghanis for three food. 800. Yes. Is it expensive here or normal price? It is the normal price. That food that we want. 800. Yes. Like more than $10. Three of us. Yes. دوستای عزیز فعلا غذای رسید و علی جان هم تقاضای کباب و پلو کردن.
که اینا بخورن ببینیم که غذای افغانی برشان چطور است، آیا مورد پسندش است یا خیر. Looks delicious, man. Looks great. Looks great. This is kebab. That is halal. Okay, so these are sausages? Right? No, it's sausage. No, it is by itself. You eat by a spoon. By a spoon, okay. This is kind of sweet, guys. Yes. Dessert. This. Like this. How is that one food? Wow, steak. It's really nice, especially this dessert. These are grape. Yes. Sazish? Grape, right? It's really nice. We don't use that grape. Which mega? Which mega? Is it tasty for you? Yeah. علی را روان میکنیم که کی مردم مصاحبه بکنه. Yes. ببینیم برخورد افغانا را که در مقابل خارجی ها چه قسمتشون. علی زبان هم نمیفهمه. یا انگلیسی صحبت بکنه یا ترکی. خوب میاد؟ علی, we are sending to people and if you talk Turkish, may you talk in English. No problem. How they react to you? We shall do it in a less crowded place. Oh, we should do some crowded. This crowded place. What an yes. Hello, guys. You alright? They are okay. Making the chair from the chair. Yeah, it looks great. Oh, stir us in, bacha. Can you understand? Gab, you are doing English? گپ بزن که تمیل انگلیسی رو موقع یاد داریم نه یاد داری جوان بچه هستی چرا یاد نداری؟ They allow me to take some videos? I would like to take it بابا کمی ویدیو بگیرم مشکل نداری؟ نه لالا ایده نکنم بابا ویدیو هستی نداری آمی دازه طرفتر بگیری He doesn't listen No He doesn't allow So we ask first You took from the chair you could take video Yeah Quite comfy. You want coffee? Coffee on version, eh? Comfy. Yes. Comfortable, I said. No, it's quite comfy, comfortable, yeah. Not coffee. Yes, comfortable. You're rahat as Rosif. Yeah. Ma nazar tu chitur as. Bishyak bo Rosif. Zan as bilman as bacho? Shaisan. دوستای عزیز اینجا البته وطندارای ما نمیفهم دکان چرم است در کل از همی چرم خیلی چیزای خوب و انتیک میسازن برای ما واقعا جالب تمام شده اینی که از معمولا از تایر موتر ساخته میره چی میگین؟ سطل میگین؟ تشت تشت و چوکی همه چیز بسیار چیزای جالب جالب ساخته اینجا کمی همراه همی استازم صحبت بکنیم که وقت از ایرام نگریم از کارام نمانه میشه یک کمکی معلومات به تا استاز جان سلام سلام علیکم بهتر چی حال دارین؟ سر شما خوب است؟
بخیر خسته خسته نباشین. سلامت باشی. جور باشی. چطور وضعیت های کاروبار امی؟ کار شما در کل چی است استاد؟ کار ما خیر به نام کسب چپلی دوزی میگن. چپلی دوزی؟ سابقه که بود از این چپلی میساختن، اطراف ها میرفتن، دهقان ها میپوشید، بسیار دوام هم داشت و با وقت پای بلزدن یا در کوه چیزی خار رو سنگ و چیزا هم در پای اینا اثر نمی گذاشت، بخاطر محکم و قوی و چی بود. یا معمولا از کل این کارهای دهقانی است، چیزایی که ما جور میکنیم فقط استفاده از اینا مربوط به دهقان میشه. خیلی خوب. هم چیزای بسیار جالب اینجا دیدم میشم. مثل چوکی ها میسازین استاد از اینا. این باز چقدر وزن برداشت کردن میتونی چوکی ها معمولا؟ اینا معمولا تا 1.5 کیلو رو برداشت میتونم. 1.5 کیلو رو میتونم. و راحت هم از بسیار راحت هست. مثلا بیشتر چندین ساعت بشینین تا آزردگی احساس نمیکنین. این معمولا در چقدر وقت ساخته میشه؟ این تقریبا یک چوکی هست. ولی ها یک چوکی هستی در 2 ساعت ساخته میشه. 2 ساعت در بر میگه خدا خود چوکی. بسیار وارد هست یا ساسه؟ حالا دیگه چقدر وقت هست که این کار بار زیر میکنی؟ یک 4-5 سال میشه. 4-5 سال. خب اینی میره چی جور میکنی؟ این به نام خاکش گفته میشه. بعضی کسا ایره خاکش میگه، بعضی کسا گونی میگه، بعضی کسا جولی میگه. 3-4-5 نام داره. دم هر ولایت و هر قریه از خود یک نام خاص داره. معمولا سر حیوانات که استفاده میکنن. استفاده میکنن برای خاک و سنگ و چیز هست. بسیار خوب. کار تو معمولا چرمی است که از تایر جدا میشه. یعنی در کل تایرهایی که استفاده شدگی است. در تایر موتر کار نته، از موتر خلاص شده باشه کارش باز بعدم دیگه پیش ما میاد. یوم از تایر یوم تایر موتر تایر چرقمی موتر باشه که کلان موتورای کلان باربری بسیار با اسم لودر میگن. از لودر از موتورای لودر است برای یه نمونه چبلقم پیدا کردیم. چند میبرید چبلق میشه استاد؟ از 1.5 ساعت تا 2 ساعت سوداش است. یا بسیار دوام داشته باشه استاد؟ دوام داره. یک خوبی از این که است کیفیت از این است که در اثر سیمیت و همی چیزایی که سنگی چیزا نمی لخشه. خصوصا برای همه موضوع کردن بسیاری خوب چیز است. سر کاشی نمی لخشه. هم وطنی است، هم افغانی است، هم مقامتش باز بالاست. هر وقت کنه شد یک کوکاکوری کار دارد دیگه پس استفاده. 10 سال، 15 سال، 20 سال ازش استفاده. یعنی 20 سال کار میده رسول دیدی؟ ولیان دوستای عزیز گپ سازش چبلیه که 20 سال براتان کار میده با ورنتی و زمانت. هر وقت کوکاش زنگ زد میتونیم بشیم و چیزی کنیم. بازی کوکا پای اوگار نمیکنه ساز؟ نه دیگه او پاک شده کسا اوگار. راحت است. بسیار خوب. تشکر استاد از خودت ببخشید که وقت تام گرفتیم. موفق باشید. تشکر. خب دوستای عزیز بر علاوه که علی جان از این موقعیت و از این دکان چند سازی البته یک احساس همه تو عجیب غریب داشتن و خود ما همه تو احساس داشتیم چون چوکی ساخته میشه، چبلی ساخته میشه، چیزهای بسیار همه تو انتیک ساخته میشه، البته که از چرم و تیرهایی که استفاده نمیشه. Great, well, man. It's kind of art actually. Is it interesting for you? This is art. Yeah. Is it art? This is art. Hello guys, right now I will ask the random guy, how can I get to Koti Sangi? Follow. استاد علی جان روان کردیم باش که عکس العمل وطن دارای ما را ببینیم که چی هست. سلام علیکم. و علیکم السلام. You speak some English, sir? Turkish. How can I go to Koti Sangi? Koti Sangi. This way? This way. Any bus or? Bus. Okay. Alright, thank you guys. Thank you. From Istanbul. Assalamu alaikum. Chitar se, khubar se, bakhair se. Chike de nadra sabar Ali John goftin?
آدرس و اشاره‌ای گفتی برش بگم. Don. Yani işaret medyası Fatih Sangi der actually. From İstanbul. Turkey. İstanbul. Yeah, yeah. Good. Yeah. Teşekkür. Hayır başın. He doesn't speak. He doesn't speak English. Assalamu alaikum ustaz khan. Wa alaikum assalam. Çatırsın. Sağ ol. Sağ ol. Canan khar hasit. Mandasın. چی خبر ها؟ خسته نباشین. زنده باشین. سلامت. فکر کنم که کار شما بسیار کار ثقیل جنجالی است. نه. کار ثقیل است. یکم که طرف کامرا خود تمثیل بکنی. چی چیزا معمولا می سازین؟ همین کار شما را چی میگن؟ آینگری میگن. آینگری میگن. آینگری. چی چیزا را می سازین شما؟ سوار، بیل، کلنگ، پیشه، مرتوب، جبل، قلمات چی دیر ما جور میکنیم؟ دوخت بسیار. معمولا نمی آتشی که هست چی استفاده میکنه؟ زغال سنگ. زغال سنگ است. زغال سنگ میشه. امی یک کاور ده چقدر وقت شما میسازید استاد؟ 20 دقیقه 30 دقیقه میشه. تا 10 دقیقه جور بخیر بشو استاد جان، از کار نمانیم، اتفاق شدیم. بیا بشین. خدا برکت بده. خدا برکت داشته باشید. خدا برکت شما دوستا. سلامت باشید. تشکر از شما. بیننده های عزیز و نازنین، ما آمدیم در آن قدیمی ترین خانه های کابل، البته کوچه مرادخانی، همراه علی جان هستیم اینجا. واقعا که ما داخل کوچه زمانی شدم امید تصور کردم که رفتم به گذشته. خانه های بسیار قدیمی و قشنگ با مو سبک معماری سابقه که در اینجا جور شده بود همش همتو زنده و آباد وجود داره. خب علی جانم از دیدن از این کوچه خود تعجب کرده، از هر قسمت دیوی که تصویر برداری کرده میره. How do you feel, Mr. Ali? Great. How do you feel? Yes. Everything is nice, guys. Really. Everything is nice. I had great time. Great time? Here is the most ancient place of Kabul, named Murad Khani and Abul Fazl area. Abul Fazl and Murad Khani. Yes, yeah. Murad Khani. Abul Fazl, Murad Khani. زیارت ابوالفضل میشه؟ فکر کنم اونجا زیارت هست. این دیگه کابل قدیم که برش میگن، شاید هم اینجا باشه. نه سازش؟ کلامتان قصر یاد دارین؟ بیاین شما، بیاین اینجا. بیاین نه بانک آسنات هم بیایه. حالا خیر است. آسنات بخیر نه. بخستاد چه آسنات تو قد. آکه قدر بخش است. خب بچه ها کجا بودین؟ مکتب بودین؟ آره. امتحان های تان هسته؟ نه امتحان های ما خلاص شد. خلاص شد؟ خیلی چی میگنین مکتب رفتین دیگه؟ امتحان های سالانه خلاص شد؟ کورس میریم. کورس میرین. کورس چی میخونین؟ دری؟ آفرین. صنف چند هستی؟ صنف دو. صنف ای، صنف دو، صنف سه. خب این صنف چهار از دروغ میگن. خب دهی صنف دیر. شوخ کدامتان هستی؟ شوخ براتای کجای روی؟ شوخ تستی که سای کوی چوب آین از کجا کردی؟ لایق کدامتان هستی؟ من لایق. اینال من از سرتان سوال بکنم، میفهمی جواب میتین؟ هر کس مال جواب داد راست یک قلم جای زمین صحیح است؟ خب از چی سوال بکنم؟ از بچاش. از ریاضی، از ریاضی سوال کنه درست است؟ ریاضی سوال کنیم صحیح است؟ صحیح است. ریاضی تا چی ضرب زبانی را خوانده؟ ضرب زبانی دو دو را اگه خوان هر کسی یک قلم جایزه داره. بسم الله الرحمن الرحیم. 1 2 2 2 4 3 4 6 4 5 5 6 2 2 7 14 16 19 20. آفرین. شوخم که هستی، لایق هم هستی. تا سه سه را بخوان. یاد داری؟ سه سه را من بخونم. سه سه را یاد داری؟
ما بخونم یک پنج پنج بخون یاد داری؟ دو دو را بخون. بسم الله الرحمن الرحیم. یک دو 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 چهار سه دو شش چهار دو هشت پنج دو شش شش دو هزار هفت دو چهار هشت شانزده نه دو هشت ده دو بیست. آفرین. آمار راست میگی. دو نفر برنده شد. دو تا قلم جایزه بیتی. دو تا قلم بچش بر تان میتیم اکیه. حالا سعی کن بخن ندیر بیا ما بازی کنیم. سعی کن خدا جایزه میتونه. You want to take picture? No problem. You could sit and I take your picture. برابر تام. Yeah, please guys come. چرا؟ برو میگم یه استاد چه دارم؟ میگم یه استاد کام. یا خود کام چیزی؟ برو کلتان است کلتان است. سعی بیشینن بچه برین. برین آفرین برین کلتان. حالا ما بین کلتان بچه آماده. یا خانه بزنید کلتان. خوب هستین؟ سلام. خانواده خوب است؟ بخیر باشید. زندگی بخیر سفری میشه؟ سلامت باشید. اسمتان چی است؟ اسمم محمد نسیم. استاد نسیم. همینجا زندگی میکنید؟ بله. مرادخانی. چقدر وقت میشه که اینجا زندگی میکنید؟ اینجا دیگه تقریبا یک 80-90 سال میشه. خواه یعنی دیگه اما پدر پدر و بابا کلان جای و جای و اجدادی هستن. بله. همین مرادخانی کابل معمولا همین کابل قدیم میگن در شما تو یک چیز است. بله. خودت چی خاطره داری از اینجا معمولا؟ خاطرهای عزیز بسیار زیاد است. یکی خانه عزیز قدیمی است. چهار بازار نزدیک ماست. آها. هر طرف که بریم پس همینجا هستیم، در مرکز کابل هستیم. خیلی خوب. این خانه معمولا قدامتشان چقدر ساله باشه؟ به نظرت بعضی خانه ها یعنی فکر کنم شاید قدیمی باشه. این خانه از این خانه میشه که تقریبا حال نو جورش کرده دفتر پیش از او یک 120 سال 130 سال میشه از این خانه که هستم. یا کلش از گل ساخته شده؟ بله کلش گل و دستک. گل دستک. بله. بسیار خوب. معمولا بعضی خانه های از جات و مثلا تخریب هم شده که مثلا از بله. چپه شده باشه یا پس دوباره بازسازی کردین؟ بله دفتر دوباره جایش بازسازی کرده. این یایی که هست خود صاحبایشان فوت کرده و وارثش نیستک زندگی دیگه هست. چقدر لذت بخش است چون بسیار زیاد شما در موقعیت هستین که معمولا اگر چهار طرف خود نگاه بکنید بسیار آپارتمان های مدرن است نه بسیار نزدیک تان است مگر زیاد شما در خانه های بسیار قدیمی زندگی میکنید زیاد زندگی لذت زیاد داره لذت خاص داره چون اینجا کل چیز نزدیک است اره یا گرگ هست که این قراج میگه نامشی و قوم را خوش داری که من رفت میان ناز میدارم تو را خوش داره تو را خوش داری چیزی نمیگه مره نمیخورم آفرین تو گل بچه هستی نه خب دوستای عزیز اینجا اطفال نام خدا زیاد هستن هر قدر همراهشون صحبت بکنیم واقعا لذت میبریم و اینجا بله میترسن؟ آه قصای اطفال بسیار جالب است هر قدر که بشنوی بازا معمول لذت و جذابیت خاص خود داره قصای عزیز اینجا ما هم ناگزیر هستیم که برنامه خود را به پایان برسانیم عزیزان برنامه های ما را بیننده باشید انشاءالله که بهترین برنامه ها را برای شما عزیزان تهیه میکنیم تا برنامه بعدی که در خدمت شما عزیزان قرار میگیریم شما را به خداوند یکتا میسپاریم الله نگهدارتان بدرود بای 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 بای